بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ پاکستان فوج ءِ سرا ابید سبب ءَ ایراد گروک ملک ءِ دوزواہ نیاں۔ پاکستان فوج ءِ افسرانی سرا وتگڑیں بہتام جنگ بند کنگ بہ بیت۔ فوجی ورنا ناشرکاری ءِ ہلاف ءَ جنگ ءُ ملک ءِ ایمنی ءِ واستہ وتی جان ندر کتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ بلوچستان قدرتی گواجناں سرچکار انت، بلے ایشی ءَ ابید بلوچستان ءِ مہلوک روزگار ءِ واستہ دری ملک ءَ رواں۔ ملک ءَ جاک ءُ سلوات انت۔ پی ٹی I ءُ پی ڈی ایم ءِ جنگ ءُ ملک ءَ مارشل لا ءِ نیمگ ءَ برگ ءَ انت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ سپریم کورٹ ءَ توہین آمید گس کیس ءِ التوا ءِ واستہ درخواست جم داتگ۔ سپریم کورٹ ءَ پی ٹی I Imran خان ءِ وکیل سلمان راجہ ءَ توہین آمید گس کیس ءِ التوا ءِ درخواست دائر کتگ۔ وکیل ءَ گوشتگ کہ عمران خان ءِ پاد ءَ تیر لگتگ ءُ ہسپتال ءَ داخل انت، آئی ءِ پس ءَ جم کنائینگ ممکن نہ انت۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ عمران خان ءِ مستریں جیڑہ آرمی چیف ءِ تعیناتی انت، اے وتی مرضی ءَ آرمی چیف تعینات کنگ لوٹیت۔ آرمی چیف ءِ تعیناتی ءِ واستہ 3 ہفتگ پش کپتگ، پروسس فالو کنگ بیت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ اگاں مرضی ءِ ایف I R درج کنگ نہ بوت، گڑا قانونی آپشنز موجود انت۔ ایف I R ءِ درج کنگ مظلومیں پارٹی ءِ حق انت۔ مئے چماں اے کوشی ارشے بوتگ۔ عمران خان ءَ وتی گشتانک ءَ وتی جذبات راج ءِ دیما ایر کتگ انت۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ عمران خان ءَ کست ءُ کینگ ءِ آس وت روک کتگ، نوں وت ہمے آس ءَ سچگ ءَ انت۔ عمران خان سیاست ءَ واقف نہ انت، سیاست ءِ کوری جنونیت ءِ کارمرز آئی ءِ جند ءَ زیر آب کنت۔ بلوچستان ہائی کورٹ ءِ چیف جسٹس نعیم اختر افغان ءُ جسٹس اقبال احمد قاضی ءِ ہواریں بینچ ءَ بنجاہی سرکار ءُ سوئی سدرن گیس کمپنی ءِ واکدار ءَ چہ بلوچستان ءِ واستہ گیس ءِ لوٹ ءِ بابت ءَ تفصیلات پیش کنگ ءِ پرمان داتگ ءُ سارت ءِ دمگ ءَ ہوار سرجمیں صارفین ءَ گیس دیگ یقینی جوڑ کنگ ءِ کڈنی داتگ۔ آمید گس ءِ کڈنی گیس پریشر ءِ کمی، لوڈ شیڈنگ ءُ دگہ درگتاں سید نذیر آغا ایڈوکیٹ ءِ نیمگ ءَ چہ دائریں آئینی درخواست ءِ گوش دارگ بوتگ۔ ریلوے ءِ بنجاہی وزیر خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ یک نیمگی جے I T ءَ نہ منی، صوبائی ءُ بنجاہی ادارہانی ہواری ءَ جے I T جوڑ کنگ بہ بیت۔ اے چارگی کہ عمران خان ءِ سرا ارش ءَ کیا فائدہ بیت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شبلی فراز ءَ گوشتگ کہ پیسرگیں مزن وزیر عمران خان ءِ سرا ارش ءِ ایف I R درج کنگ بوہگا نہ انت۔ اگاں ایف I R درج نہ بیت، سیالداریں تھانہ ءِ دیما زہرشانی کنیں۔ معاملہ ءِ سرجما پٹ پول کنگ بہ بیت۔ عمران خان ملک ءَ چہ دز ءُ ڈنگاں رکھینگ لوٹیت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ ملک ءَ تاوان دیوک ملک ءِ دوزواہ نیاں، ما ملک ءِ پرشت ءُ پروش، ستک ءُ سوچ ءَ ایر جنیں۔ عمران خان ءِ ذہنیت ءَ ملک بہر ءُ بانگ کتگ۔ جست ایشی کہ پنجاب سرکار ءَ تنیگت تک ایف I R انگت تک درج پرچا نہ کتگ؟